اما ساری ماشاءاللہ شریں شریں مقرر اتکا، شریں شریں گپ جا۔ اور پدا شاہ صاحب باری کے، پدا اختر جان باری کے، شما منی کلا گیشتر ہمائی گپاں لوٹے۔ بلے ما انچو گوشگ لوٹیں کہ ما اسپیشلی وتی مات و گواراں چکاناں سلام پیش کئیں کہ آئیا گونڈیں مدتیا گوں چہ دور درازا چہ اتکگاں، بیچارہ 10 بجے مردماں اتکگاں تربتا، تا تنجری نشتگاں، ما ہن سلام پیش کئیں۔ اور تربت ء وتی کماشاں، وتی واجہاں، دوستانا، اسپیشلی وتی ورکرانا، بلوچستان نیشنل پارٹی گنا سلام پیش کئیں کہ آہاں مرچی شریں ریلی، آ تربت ء تاریخ ء توکا مستریں ریلی کو اور مستریں جلسہ ایں۔ انچو ساریا واجہ ڈاکٹر مالک صاحب ء یک گرانٹ الائنس کتا، پتہ نہیں گرانٹ چی، آئی نام ما نہ دانی۔ آئی ء لہتے ٹرانزٹ مردم جوڑ کتگ، انچو کہ ہاں کجا ٹرانزٹ کابلی، بلے مارا تربت ء توکا بھی لہتے ٹرانزٹ واجہ جوڑ کتا ڈاکٹر مالک صاحب ء کہ آئی ء وتی غریبیں ساریا وفاداریں کہ تمپے نیمگا غریب ناظم الدین بوتا انتظارا، نوں من کلا غریب من تردا دنتاں درا ہگا ہاں۔ آئی ء را نداتے پٹتگے پہلوانی آرتگے۔ او اختر جان ء رو دیتا پہلوان کتا، ایشی ڈاکٹر مالک کے را برو پدا 30 40 کلو سرو بھی۔ اے اختر جان ء کتا۔ او پدا دشتا، دشتا استے آ غریب کہدا عزیز منی سنگت ء ہر رو دل مانگے کہ منا بلکہ ٹکٹ رسی تو، ٹکٹ رسی تو، ٹکٹ رسی۔ آئی ء بھی لالا نام نے، آ بھی اختر جانا رو دیتا۔ آئی زورت اے وجہ گونڈے ٹرانزٹ ہم۔ اے باندا تو بچار کو یا کپاں کٹ گا، انشاءاللہ نہ کٹاں۔ کپاں اے پدا چون گاڑی کاغذات نہ بھی گرگو بھی۔ اے انچو گرگو۔ اے گونڈے کاغذات پدا گرگو۔ او واجہ ولی ڈاکٹر غفور صاحب ء گو کہ من و ڈاکٹر مالک سکے سنگت بوتگاں۔ من دعا کن کہ شکر کہ تئی نام ڈاکٹر مالک نہ بوتا۔ اگر تئی نام ڈاکٹر مالک بوتی، ضرور ترا قید کنائیں۔ ایشی ساری پنجگورا ڈاکٹر مالک نامی نے قید کنائیں تا۔ آ غریبا فریاد کتا، واجہ ما استے حاجی قیومی زاماتوں۔ گوشتے، انا تو حاجی عبدالسلامی چوکے۔ تو استے بدا ہما، آ غریبا فریاد کتا، گوشتے، نہ تو ہما ڈاکٹر مالک۔ اب گوشانا کہ جست کنگ بوت، گوشتے، نہ اصلی ڈاکٹر مالک ہما ہیں۔ آ وہ غریبا را کتا جیل کتا، 6 ماہ، 8 ماہ، آ انگتا تنجل زندگ بر، برے ما گندن نہیں۔ منا گوشی، ما غفور احمد دل نوشی، پنج تربت ہے، مگو چیا نہیں آئے، گوشی، پدا منا ڈاکٹر مالک قید کنا ہے نہیں۔ نوں ما شمارا گوشگ لوٹیں، 8 تاریخ ء ووٹ بوگا ہیں۔ 8 تاریخ ء ڈاکٹر مالک صاحب ما اشکتا، مئے آپسری گیشتر تبلیغ ء روان نا۔ تربت سجا تبلیغ ء رو، بلے تبلیغ کے نام گرگ بھی راونڈ ہے۔ مئے آپسرا 50 50 بس درکے۔ ما اشکتا اودا بکے مارا اللہ ما تبلیغ کر مارا جنت رسی۔ ڈاکٹر مالک صاحب شتگ واجہ سیٹے پنڈگا۔ ہمودا نشتہ کہ راونڈا ما گوشا اودا مرو اللہ عبادت کن، آ سیٹے پنڈگا شتا۔ برے رو نواز شریف کرا، آ نواز شریف گردنا یا اسٹیل پٹے و چک کو نہ جان۔ سر ما گوں تو گپا ہوں۔ گوشے تو دل چی لوٹے؟ گوشے ما سیٹ لوٹے۔ گوشے منا ودا عمران خان گار کتا توڑے بابا منا یلا بدے۔ گوشے ما سیٹ لوٹے۔ گوشے نہ منا عمران خان گار کتا۔ ابا تو عمران خان بل منا ودا تئی مقابلہ نہ کہیں۔ گوشے سید احسان شاہ، گوشے منا سید نکلا ترسی ما مثال پدا منا قید کنا مارے پدا مکہ۔ ما مکہ ری مدینہ واجہ سرا کبھی مائی چکانی بخلاف نبی۔ اے استے ہما واجہ محمد صلی اللہ علیہ وسلم نواسہ کو چکے۔ ما ایشی خلاف نبی تو مہربانی کا۔ گوشی گڑا واجہ اختر جان، گوشی آ اختر جان و ما، یہ اختر جان ہمیں ترسی کہ آ سردارے۔ گوشی گڑا ما چون بکیں؟ نو غریب سارے پر شے نذیر کپتا۔ شے نذیر سرا کپتا، گو ہمدا کپتا۔ ما شمارا گوشی جیت شمے گے۔ ما چونکہ مقرر نشتگاں بلوچ قوم و بلوچ راج ء گپا و ماشاءاللہ منی چما ساری درساں جا، بلے شرم بیاتکیں۔ تو شتگا تے اڑے راونڈا اسلام آباد ء مئے چک ہمد کپتگاں، شان من کلا مرچی 60 70 روچے۔ تو برکہ سرا بکتے بوتے گوشتے دے، گم بوتے نے، ترا برکے سرا نہ کتا۔ نو ما کیچی اجالت ہاں۔ ما نزاناں چون بکناں، کیشی ءَ چون بکناں، شے برکے سرا بوتے، میں نامو گرگ بو۔ من نو شمارا گوشی کہ بلے وتی گواران اسپیشلی گوشی۔ لوگ لوگا درائے۔ انچو کہ شاہ صاحب شما دستا مضبوط کنے، شما دگہ چار کینڈیڈیٹ ہم من تو ٹرانزٹ والا ہم یلہ مدیے۔ دومی اختر جان مے واسطہ خوش قسمتی ہیں کہ اختر جان ءِ طرز لیڈر مارا ملتا۔ اگر بلوچ قوم ءَ یکے پجا کاری، بلوچ قوم ءِ نام ءَ زاں، گڑا آ بلوچستان ءِ توکا سردار عطا اللہ مینگل بوتا، غوث بخش بزنجو بوتا اور خیر بخش مری بوتا، آخری ٹیم با اکبر بگٹی بوتا۔ دگہ سردارو بازاں، مردنی سردار، ما می سردار و مردنی حساب نہ دانی، اختر جان چما زبتر ہیں۔ خدا بزن میں سات سرداراں درست چچکا، لہتے لا کشا تر ما وزیرو کنا، اسی گڑ پدا روتے، پنجابی اوشا بارا بروتے شوق نے، غریب میں بروتے ہوتے چنا، کہ بلکہ بارا وزیرو کنا۔ میں سردارانی حال اشن۔ ما شمارا نوں عرض کے بلگا پشتا نشتگا لیڈراں اور شمے گواراں باز ٹیم گوازینتا، صبحگینا ما نشتگے، شمارا وتی چک بھی گوناں گو، ما شمے منتا گری، بلے وترا ہمے طرح بکن، اگر بلوچ قوم و بلوچ راجا دیما برگ لوٹے بکن۔